ها نه مٿان ڍنگر رکي ڇڏيو. سڀاڻي خاص ملاکڙو آهي سردار حاجي ڏاڏو ٿوٻي صاحب جي لاء ۽ طاهر حسين پوهو جي لاء خاص پروگرام رکيو ويو آهي. پهلوان بوشڪي پنجابي، پهلوان بوشڪي پهلوان سومار ٿيٻو. هيء باقاعدي بوشڪي پنجابي اڄ گهرايو ويو آهي. سڪندر ٿيٻي خاص ڪري هن کي گهرايو آهي. محترم اسان جو قابل احترام عبدالله صاحب پنڊاري صاحب پهتو آهي ملاکڙي ۾. قادر ملاح به مهربان آ. پهلوان بوشڪي پنجابي، پهلوان سومار ٿيٻو. واڙي واه، پوڙها محمد اسماعيل ٿيٻا واه، هي ان جو ڀائٽو آهي سڪندر ٿيٻو پنجابي. ٻيا به هيرو، ٻيا به هيرو ماڻهو ڏسڻ مل، مهرباني ڪري هلچل ڇڏيو. شريف واه پهلوان واه، جهڙو پنجابي تهڙو ٿيٻو، سخت مقابلا. واه پهلوان واه ري پنجابي واه، واه ٿيٻا واه، ستار ٿيٻو ويٺو آهي، عاشق حسين ٿيٻو ويٺو آهي، لڳي تاڙي. نه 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 او ٿيٻا، او ٿيٻا، او ٿيٻا، ٿيٻا، او ٿيٻا. ايڏا سڪ، ايڏا ٻڌ ته سهي. رن وارو جهيڙو لايو ويٺو آهين. هيڏا ٿيٻا، او سومار، سومار. هي جيڪي ٿيٻا تهين ايو، الله جو قدم گروڙيء تي مارو ٿيٻي جان ڏني تئين وفادار قوم ايو. ڳالهه تنهنجي قوم اڳيان ويٺي آ، ملهه گڏ آ، سڄي دنيا به چئي ملهه گڏ آ، ڪنهن جي صدام صدام ٿيٻو آيو آ، تنهنجي قوم جا بل 500 رپيا آ، چوندو ملهه واپس آ، مائٽ کي سمجهاء.